السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی سفر کروں تے نال نال تہاکوں راجدھانی دی کہاݨی وی ݙسوں۔ راجدھانی دے وچ جناب عالی خبراں اڄ دا جیڑھا اہم ڈسکس تھیندیاں پئن، ہیڈ لائنز دے وچ ہن، او ہے آرمی چیف فیلڈ مارشل سید عاصم منیر دا دورہ۔ تہاکوں پتہ ہے اڄ کل او امریکہ دے دورے دے اتے ہن، سرکاری دورہ کریندے پئن امریکہ دا، تے ایں دوران انہاں نے مختلف ایونٹس دے وچ اتھاں شرکت کیتی ہے۔ ہک ایونٹ which انہاں نے خطاب کریندے ہوئے آکھیے جو بھارت ہݨ وی خطے دے وچ عدم استحکام پیدا کرݨ تے بضد ہے، کہیں وی بھارتی جارحیت دا منہ تروڑ جواب ݙتا ویسی۔ انہاں اے وی آکھیے جو حالیہ بھارتی جارحیت خطے کوں خطرناک جنگ دے دہانے تے لا کھڑا کیتے۔ کہیں دی وی غلطی دی وجہ توں ݙو طرفہ تصادم ٻہوں وݙی غلطی ہوسی تے تباہی دا پیش خیمہ ہوسی۔ اساں وسیع تر تنازعے کوں روکیے۔ بھارت دی امتیازی تے دوغلیاں پالیسیاں دی وجہ توں اے سب کم تھیندا پئے۔ اساں بھارتی دوغلیاں پالیسیاں دے خلاف جیڑھی جنگ ہے سفارتی، او کامیابی نال لڑی ہے۔ پاک بھارت جنگ روکݨ تے امریکی صدر دے مشکور ہیں۔ امریکہ دے وچ پاکستانی کمیونٹی نال او خطاب کریندے پئے ہن۔ انہاں اے وی آکھیے جو بھارت خود کوں وشو گرو دے طور تے پیش کرݨ چاہندے، لیکن عملی طور تے ایہو سویں کوئی ڳالھ کائنی۔ اے ہے جناب خبر فیلڈ مارشل دی۔ تے ٻی ہک افسوسناک خبر گلگت بلتستان وچوں آئی ہے۔ نالے دے وچ کجھ لوگ کم کریندے پئن، نالا دینور ہے اتھاں۔ اتھاں پاݨی دی پائپ لائن مقامی کمیونٹی اپݨی مدد آپ دے تحت لیندی پئی۔ حالیہ سیلاب دی وجہ توں پاݨی دی فراہمی دا جیڑھا سسٹم آ اتھاں انہاں دا، او تباہ تھیا۔ اوکوں ریسٹور کرݨ دے ویلے ٻہوں سارے رضاکار جیڑھا ہے پائپ لائن وچھیندے پئے ہن نالے دے وچوں، تے ہک مٹی دا پہاڑی تودہ انہاں دے اتے ونڄ پئے۔ 10 رضاکار آہدن تودے تلے دٻ ڳئن، ست رضاکار جاں بحق تھی ڳئن، ترے زخمی تھی ڳئن۔ مقامی عمائدین دے مطابق رضاکار واٹر چینل ٹھیک کرݨ واسطے کم پئے کریندے ہن۔ سیلاب دی وجہ توں واٹر چینل تباہ تھیا ہے۔ اے بڑی افسوسناک خبر۔ ظاہر ہے حالیہ سیلاب دے وچ جانی نقصان ملک بھر اچ تھئے۔ خیبر پختونخوا اچ سب توں زیادہ، بلکہ گلگت بلتستان اچ سب توں زیادہ ہلاکتاں تھئن انہاں سیلابی ریلیاں دی وجہ توں، تے نال جیڑھی لینڈ سلائیڈنگ ہے اوندی وجہ توں۔ اے ہک افسوسناک صورتحال ہے۔ ایں توں علاوہ جناب فیلڈ مارشل دے حوالے نال ٻیاں خبراں وی ہن۔ انہاں امریکہ نال ممکنہ تجارتی معاہدے دی ڳالھ وی کیتی۔ انہاں آکھیا جو امریکہ نال ممکنہ تجارتی معاہدے دی بدولت بھاری سرمایہ کاری ملک دے وچ متوقع ہے۔ ݙیڈھ مہینے اچ انہاں اے ݙوجھا دورہ کیتے۔ پاک امریکہ تعلقات دے وچ ہک نویں جہت دی علامت ہے، اے تجزیہ کار آہدے پئن۔ پاک بھارت جنگ دے بعد فیلڈ مارشل سید عاصم منیر اے ݙوجھا دورہ کیتے امریکہ دا۔ انہیں دورے دا مقصد تعلقات کوں تعمیری، پائیدار اتے مثبت رستے تے گامزن کرݨ ہے۔ عاصم منیر آکھیے جو امریکہ، سعودی عرب، یو اے ای تے چین دے نال مختلف مفاہمتی یادداشتیں تے عمل درآمد جاری ہے۔ معاشی تعاون اتے سرمایہ کاری کوں فروغ ملسی۔ ہݨ اے سوال نہیں جو جیکر اساں اٹھسوں تاں کݙاں اٹھسوں، بلکہ سوال اے ہے کہ اساں ہݨ کتنی جلدی اتے کتنی قوت نال اٹھسوں۔ انہاں اے وی آکھیے جو دہشت گردی دے خلاف پاکستان آخری فصیل ہے، دہشت گردیں کیتے کوئی ہمدردی کوئے نی، انہیں کوں پوری قوت نال انصاف دا سامݨا کرݨا پوسی۔ فتنہ الخوارج سمیت افغانستان توں کئی دہشت گرد تنظیماں پاکستان دے خلاف متحرک ہن۔ بھارت دی خفیہ ایجنسی را دی دہشت گرد سرگرمیاں دے وچ شمولیت عالمی سطح تے تشویش دا باعث ہے۔ اے جناب خبر ہے۔ ٻی خبر جیڑھی اڄ سیاسی حوالے نال آکھوں یا عدالتی حوالے نال آکھوں، او 9 مئی تے جلاؤ گھیراؤ دے ݙو مقدمات دا مخصوص فیصلہ اڄ سݨایا ویسی۔ پی ٹی I دے سینئر رہنما جیڑھے انہاں مقدمات دے وچ ملوث ہن، انہاں دے خلاف کیس دی سماعت تھی ڳئی ہے تے فیصلہ وی محفوظ تھی ڳئے۔ اے ٹی سی لاہور دلائل مکمل تھیوݨ دے بعد فیصلہ محفوظ کیتا۔ تھانہ شادمان جلاؤ گھیراؤ کیس دے وچ شاہ محمود قریشی، یاسمین راشد، عمر سرفراز چیمہ، اعجاز چوہدری، میاں محمود الرشید، عالیہ حمزہ تے صنم جاوید، اے پی ٹی I دے اہم ناں ہن جیڑھے انہاں مقدمات دے وچ بطور ملزمان شامل کیتے ڳئے ہن۔ تے اڄ فیصلہ ہے، ݙیکھو کیا فیصلہ آندے۔ غیر متوقع فیصلہ تے اے آسی جو بری تھی ونڄن، جبکہ انہاں مقدمات دے وچ ایں توں پہلے 9 مئی دے حوالے نال جتنا وی مقدمات ہن، اوندے وچ ملزمان کوں سزائیں تھین۔ بیشتر ملزمان کوں، انہاں وچ لیڈران وی شامل ہن، 10-10 سال دی سزا سݨائی ڳئی ہے۔ اے جناب خبر۔ وزیر اطلاعات عطا تارڑ صاحب دا وی بیان ایں حوالے نال ہے۔ انہاں آکھیا جو 9 مئی کوں جیڑھی ہے، او سازش رچائی ڳئی ہے۔ سنگین جرم دے اتے قانون دے مطابق سزائیں سݨایاں ویندیاں پئن تے سݨایاں ویسن۔ سزائیں دے فیصلے شفاف تے فیئر ٹرائل دے بعد تھین۔ انہاں اے وی آکھیے جو مہنگائی دے وچ کمی آندی پئی ہے تے برآمدات وچ اضافہ تھیندا پئے۔ دعویٰ کیتے انہاں نے، معیشت ترقی تھیندی پئی ہے، اے وی دعویٰ ہے انہاں دا۔ کیا اپوزیشن کوں اے قبول کوئے نی؟ اے کوئسچن کیتے انہاں نے۔ معیشت دی ترقی جیڑھی ہے یا مہانگ دے وچ کمی دے جیڑھے دعوے ہن، اوندے بارے وچ بہتر فیصلہ عوام خود کر سڳدن۔ اے ہے جناب راجدھانی دی کہاݨی۔ باقی حال حویلے تے خیر خبراں تہاکوں ݙیسوں رات کوں۔ تے شام تک تساں میکوں ݙیوݨی اجازت۔ ویندے ویندے درخواست ایہا کریساں کہ ولاگ کوں شیئر کر چھوڑائے، یوٹیوب تے ݙیہدے ٻیٹھو تے یوٹیوب تے شیئر کیتی ونڄے، تے نال میرے چینل کوں وی سبسکرائب کر چھوڑائے۔ اگر فیس بک تے ݙیہدے ٻیٹھو تاں فیس بک تے وی آپشن موجود ہے، تساں ایکوں شیئر کر سڳدے ہو، کمنٹ وی کر سڳدے ہو، لائک we کر سڳدے ہو۔ ایہو ولاگ ٹویٹر یعنی ایکس دے اتے وی شیئر تھیندے، اتھاں وی تساں ایں ولاگ کوں ری پوسٹ وی کر سڳدے ہو، ایندے اتے کمنٹ وی کر سڳدے ہو، تے ایکوں لائک we کر سڳدے ہو۔ تے یوٹیوب دے اتے میرا چینل لازمی سبسکرائب کر گھنائے، تاکہ جیڑھا کجھ وی چینل تے آوے تہاکوں بروقت پتہ چلدا رہوے۔ اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں کل تک ݙیو اجازت۔ رب سوہݨے۔